Nurdin Vizyo'yu Hadi Hüseyin Aşurov. Салом алейкум. Касе бафим давай рӯй кард. Кайсен буша. Давай бале кайсена. خب давай کردم کایسین. سلام علیکم. و علیکم سلام و رحمت الله. چی حال خوبی اینجا که؟ میشه خدا را شکر. افیر میگذرونی؟ بله. میگم یک آخر کمتر صحبت کنیم. خوبه بیا کمتر مردم جمع شو با صحبت شروع کن. بله هم بعدیم خیلی. اون کس قبول که قطعیش همین صحبت داشته باش. اول اگه با فکرم که موضوع یکی رو صحبت میکنم هم کس ایوس دبای نمیکنه خچه هیچ وقت. برای که دیگه فایرات در موضوع صحبت میکنی البته طرفدارای خچه داره اون موضوعی تا طرفدارایی که ای رژیم دفاع میکنن بگو که کدوم مرده بیای گوی نه بحثی آزاد بیا گپ زن. فایرات چکو رو دعوت شد. یه دقیقه. میتونی که ایما را اتروچت کنی؟ خب بله. میگم میتونی ایما را اتروچت کنی در صحبت دمی خیلی خطی یگان آدم که همتا انا طلب کنه آدم بگو که کسایی که از رحمانوف دفاع میکنه یا که مخالفی مایه میتونین مرحمت بیاین با چهره اشکاری نه یعنی نوع چیه یا نوع بحثه مردم این چیزا بسیار نقض میبینن حالش ببینیم انشالله. تا ایس دلیلات پیش میکنی و ایس دلیلات البته معلوم است که کسی نمیه مثلا هیچ کس از رژیم دفاع نمیکنه باوری ندارن میدونن که یار زنر یا شکست میخوره در پیش مردم چی جواب میدید از همه خاطر دیگه یا میترسه نکیت به هر صورت دعوت کنه. بله اصلا همین تема روزا یک موضوع است که هیچ کدام شد این تема مثلا همین موضوع کامنتار یا ندارم. خیلی خوب مایل خیلی صحبت شروع که میتونی برای خط کنی. خب خدا حافظ. خب خیلی 10 نفر شد انشالله که شروع میکنیم موضوع را با تماشابینان هموطنان دوستان مردم شریف تاجیکستان امیدوارم که انشالله که همتون خانه آباد باشین تن صحت باشین زندگی خوبی داشته باشین و رمضان هم خیلی هم نزدیکی بود شید از فرصت استفاده برده عیدای گذشته خیلی تبریکتون بگم انشالله همتون تبریک باشه. موضوعی که امروز میخواستم درباره‌اش صحبت کنم راستی من میخواستم در یوتیوب صحبت بکنم باید باردار گفت که در فیسبوک صحبت بکنم در فیسبوک این حال مردم زیادن سر و صدا در فیسبوک زیاد رفته سر و صدا که امو برای چی سر و صدا کردن مردم در فیسبوک اون موضوع را او چی ما دیدم مسئله را دیدم مثلا که دیروز یک چند هم جوانای تاجیکای ما را در روسیه دستگیر کردن در گردنشون یک گناه را زدن که مثلا یک گناه زدن که روز هفتم همه ماه کدام ورزشگری را مرده غرق شد در گردن همه گروه جوانای تاجیک زدن بعد خلاصه خشم دیده نمونه که چند بچه ها را چخ کرده در تنه دیوار راست کرده اصلا سین بالا کلی چون که اگیان یا تهدیگرش نمیدونم او را چخیل زده اگیان چخیل باید شیده اگیان اما لای کنوش سبسر خدید اختانو که سوزون دیانش در بالا یکم چشنون دیانش را راستی خیلی یک مسئله ای که دیدم خیلی غضبم بدرشت خیلی علمم کرد خواه نبود چند که فکر کردم گفتم تا این درجه را ما اومدیم رسیدیم نه که ما در همه صحبتی که ویدیویی میکردم میگفتم که روزش میشود که همه ملت توجیک ما چند بار گفتگی بودم در زیلار هم در فیسبوک هم در یوتیوب هم گفتگی بودم که روزش میشود که همه تاجیکا را در بین صحنه کنلیج میکنن باز هم اینا شکرانه میکنن جوانای توجیک
ришошон ҳам қай дароз мондагӣ ба тану туш ба ҳам рӯшнасодӣ кардам чишона и чиро нишон медиҳад ин сурате ки ҷавони тоҷика кунҷи сурат гирифтан дар расонаҳо нашр кардан и чиро нишон медиҳад ин нишон медиҳад ки масалан шаҳрванд як ҷура чӣ гуна рафторе кардӣ ӯ таҳқир агар таҳқир боша дар раиси ҷумҳуруш мешавад таъриф ҳам боша ба раиси ҷумҳуруш мешавад ё нишон додан ки Эмомали Раҳмон ту омадагӣ будӣ ям хеле неми тоҷикай нем ти пешгои намиёи тим як куни лиҷ бидӣ ва неми куни лиҷ мондагӣ бале бисёри нафаро намнун тест кардан тарафи Русия ки масалан Русия шаҳрвандои моро хеле ноадолатӣ кард беэҳтиромӣ кард мисли он ки якум бор шидагӣ буд мо иро якум бор дидем бори мо яваам буд не ки якум бор набуд ида бадтараш ҳамун инами чанд рӯз пеш қапидан занакҳоро румурошон аз саршон кашидан маҷбур гирифтан видеоша дар интернет пахтан дидем мардака задан тармуқоша кафондан дар Тоҷикистон ишам дидем и вақте ки як кишвар шаҳрвандо як кишвари дигаро ин гуна муомила мекунад и доступа и иҷозата ай Раҳмонов худаш гирифтагиай барои чӣ Русия шаҳрвандои Қазоқистона чӣ хеле ки ба мо рафтор мекунад ба шаҳрвандои Қазоқистон рафтор намекунад ба шаҳрвандои Қирғизистон рафтор намекунад ами рафтора масалан ба туркон намекунад ба як миллати дига намекунад чӣ ба махсусан ба тоҷикон мекунад ҳатто дар дохили Русия ҳастанд миллатҳое ки кишварҳои давлатҳое ки мустамликан ба мисли Чечня, Доғистон, Кавказ, Татаристон ё миллатан давлат будан ё ҳаму мустамликаи Русиян дар дохили Русиян чӣ ба ин шаҳрвандо қатъи ҳами гуна рафторро намекунанд лекин ба тоҷикон мекунанд чунки Раҳмонов худаш дар ҳар як баромад фақат гуфт ки тоҷик террористай тоҷик экстремистай тоҷик диздай тоҷик раҳзанай ҳамаи баромадошда Раҳмонов фақат таъхир кард и паданалати калагавс дар як ҷаласа як чизе мешавад пайродиш мекунанд меояд фақат ай террорист экстремист гап мезанад и на танҳо Русияда дар тамоми кишварода ку дост додагия ки қайм тоҷико чӣ хел мефуратон рафтор кунед дар Қазоқистон хонаҳои тоҷикора алов назадан қазоқо алов задан қирғизо и то ҳолиам инами як 3-4 рӯз пеш сангборон кадан шаҳрфири тоҷика дар марз накадан узбако аз де тасаллут тоҷика яча киштан яча гитан бурдан 2 ҳафта дар Узбекистон ман кадан мардара баодан накадан хитоиё накадан афғоно накадан я Русия не и барои ҳама доступ додагие ки вақте ҷор мезанад дар тамоми ҷо тоҷик террориста тоҷик экстремиста тоҷик хеле тоҷику хеле дар тамоми маҷлис дар тамоми ҷо файродиш мекунанд таъзия баён кунӣ файродиш кардагиан тоҷика террорист экстремист мегӯянд вақте ки худут дар ҳамин хонара вақте ки фарзанда эҳтиром накардед фарзанда мисол дар пеши мардум дашном кардӣ ҳақорат кардӣ беэҳтиромиш кардӣ задиш мисол писандиш ки накардӣ ҳамун бачаи ҳамсояам ҷураш ҳамё рафтишанд дига ҳамуро ҳаму хел мекунанд барои ҳамин ки барои мегӯем ки и доступа барои и кишвар ба тамоми кишварода Раҳмонов додагия ки чӣ хелек мефуратон ба ин миллат ҳам хел рафтор кунед модоме ки ҳозир мо мегӯем ки тамошо мекунем видео мара мегӯем ки эрутасиё Эмомали Раҳмон як тоҷи шаҳрвандаи мара кунлич кида дар Россия мисол ин гапа ячи менависа охи ҳаму пеш аз оне ки менависа анак ба ҳаму одам лаънатӣ барои чӣ як миллати дигарро намекунанд
махсусан тоҷика мекунанд. Барои чӣ? На қадр мондагиай, на қимат мондагиай, на ҳичи. Ина мо ҳар касе ки ҳар чизе ки бига шумо террорист, шумо хоин, аслан ҳамин тоҷико ку намедонанд ки хоин чӣ маъне дорад. намедонанд. ай 100%ш валлоҳи қасам мехӯрам 95% инами миллати тоҷику намедонад ки хоин чӣ ай худаш. дар гӯши марда хондагиам ки ҳар касе ки Раҳмонов ҳая чӣ бигав хоин ай. ина мо хайна мо фитна андоз будастем, ҷанг андоз будастем. ҳами видеое ки мардума тоҷикора кунилич карданд, сурат гирифтанд, дар интернет парохтанд, ҳамира шумо чӣ хел шарҳ метед? Чӣ хел? ҳаст инами ягум сагбачаем, вале ягумташ ҳаст дар немҷа ки инами буроя шарҳ битад, акун калагас охи падараш инами буроя. Ягумташ ҳаст ки буроя инами шарҳ битад ки чӣ гуна шарҳ метенем я? Чӣ хел ҷами манзарара мо чӣ ҳамин манзарае ки ҳамин мардуми тоҷика кунилич кардаган дар саҳна бировардаган мо чӣ бифаҳмем, чӣ бибинем? дар видеои қаблим дар вақте ки барои зиндон суҳбат кардам, чанд кас занг зад гуфт ки ту дар видео дар ҳақорат мекунӣ, дашном мекунӣ, исусу чӣ дар кора одоби гапзанӣ надорӣ, и хел надорӣ, у хел надорӣ. охи намешава. ман нафаре нестам ки дар дилам дошта бошам ки ягон рӯз қатъи Раҳмон сулҳ мешава, ягон рӯз ман пеши бахшиш мепурсам, Тоҷикистон бармегардам. иншалло ку бармегардам ва неким вақте бармегардам Раҳмон нест иншалло. ҳеҷ вақт ман наметавонам ки бигӯм ки мисли баъзеҳо ки оғои Раҳмонов. ман бояд фарқ кунам. як нафари дигар ман бояд фарқ бикунам ки бифаҳманд ҳамин мардум ки ҳамин одам мухолифи ҳамин режимай, ҷураш нестай. вақте ман оғои Эмомали Раҳмонов мегӯм аз ҳамин ҷураш набуда охи. ман душмани ман. имрӯз аки ба инҷа омадем расидем ки дига и ҳамаи чӣ саршавӣ дорада. вақте ки як чиза дар байни мардам соли 2009 аслан соли 2005 вақте ки қонунҳои зидди ислом задан ё гуфтанд ки барои як да маорифо қапидан маорифоро ки масалан ақалан биён барум бо дар вақти дарс моша бигира мардум гуфтанд иш ҷигар надора, иш ҷигар омад рӯз то рӯз баттар дар байни ом зани тоҷика меқапанаш. румош аста чӣ хеле ки ҳамин бачаҳоро дар инҷа куллиш кардан, ан ҳамон баробаре ки ҳам зана дар саҳна румош айсараш гирифтанд. ҳамон нафарҳо ки ҳастанд? шаҳрвандои ҷумҳурии Тоҷикистон дар падараш наълат оқи падари лаъина инами як кастуми ҳарбӣ дорад дар танаш, дар инҷа дита зиёзишка. тамом. ман аёнамон ба инем қачи фарқ мекунам. мана мехӯрам, ура мехӯрам, мана мепӯшам, ура мепӯша. ҳамин сӯзана ки тана манам заманам дар меёвам, урам дар меёвам. лекин мо аён як либоси таша мо аён метарсем. местем нигоҳ мекунем, видео мекунем, бо дар тамошо мекунем, ягон кас ягон чӣ намегем. урам як шаҳрванди Тоҷикистон ба ову хоки Тоҷикистон бузург шудагай манам. ӯ метавонад ки болои сари мо зулм кунад, мо местем нигоҳ мекунем. бо худи ҳамин рӯз ҳамин Даюс Раҳмонов ҳар фақат бо ҳамин спектаклош аки хоҳем як корое мекунад ки ҳамин биза хандаш мегира оқида. и қасудани гишнара бобуровард дар пеши дафтари Иттиҳодияи Аврупо тазоҳурот карданд ки Бузургмер Ёров террорист ай.
охи аввалш ин ки тазоҳурот дар Тоҷикистон мамнуъ, мумкин нест. мувофиқи қонуни Тоҷикистон мумкин нест. агар шумо нишон метаҳед ки мумкин нест, ая и ҷавонои тоҷик, и донишҷӯҳо хеле ҷон донишҷӯҳои хеле бадил, багирда, багайрат, ҳамин гардан ҳамедодагӣ мераванд митинг мекунанд, шумо ҳам хеле нишон метаҳед ки акр дар ҳақиқат ҳам хелиан ё мераванд айпишон митинг мекунанд, милисара гардан наметананд, ҳукумата гардан наметананд, қонуншиканӣ мекунанд. шумо нишон медиҳед ки мардум фаҳманд ки акр дар ҳақиқат ҳам хеле шидагия. мо ҳаминҷа дидем ки тоҷик чанд ғайрат дорад. кумшалиш кардан, дар саҳна нишон додан, дар дунёи интернет нишон додан, кумшалиш кардан, оз агар бира бугӯш он ҳамун корша кардагианаш бо дило намешавад ки Раҳмонов ая гап бигап. Раҳмонов усмона ҳукумати Тоҷикистон дило мешавад ки сафорати Тоҷикистон дар Русия дило мешавад ая гап бигап ки ҳоло ки куни чӣ кардан. мо акр бовар кунем ки донишҷӯҳои Тоҷикистон айпешчон худсарона рафтан тазоҳурот карданд. мисли оне ки дафъаи қаблӣ бировардагӣ биди занакоре фоҳишаро якҷоя бироварда тайкаш тофта, асар рӯста тайкаш тофтаста, намояндаи дафтари Аврупо пурсид ки дар сурат гира кеса, чия гуфт ин сурат гира кеси, гуфт ки ҷиана, номи ҷиани чия намедонам. охи ҳамин спектаклои ту бор ҳазорҳо бор дақа мехӯри ки ҳамин чиз як бофтае. охи ту кира нишон медиҳӣ? ту нишон медиҳӣ ки тоҷикҳо хеле багайратана, хеле баранг ба номусам мебуранд, дифоъ мекунанд. не, ин кора намекунанд. ба Аллоҳ қасам ку ҳоли ӯ куниличум кунанд ку даста наму проспект Мир меганаш ҷо меганам нам пешкинаму красный площадь на майдони сирк куниличум кунанд ҷаб гардонашон ку ҳақш дифоъ намекунанд. гардано гардани барзаго оре фақат дар сари худиш бояд зурӣ бикунаӣ. ин метавонад тараф як мухолиф гап бизанад. баъзеҳошон омадагӣ буданд, ман дидагӣ будам дар Аврупо, ба сари мара омадагӣ буданд, ман патриотуме, гӯшо шикастагӣ хеле гардоно хеле ба сари мара пеш ман омадагӣ буданд. дар қапат мекардам, ба тавар мезадамад, ба теша мезадамад. барои ки ту хеси сира фош ки барои чӣ даида будани моро дар Раҳмонов фоши. ман патриот тоҷикоям мега бо. киҷо шид ӯ нанг номус, киҷо шид ӯ ору шарафи миллати тоҷик, киҷо шид. Валлоҳ қасам, Аллоҳ шоҳидае ку ӯро дар интернет партофтанд. охи бо ҳаму дар ҳаму ахбор барои тоҷикон нашр кардагиан, ӯро дар интернет бизанӣ ку тоҷик бизанӣ мебуроя ӯ. чӣ кор кунем? киҷо бирем? И пешвои миллат тоҷикои пешводор Раҳмонов паданалат. охи мо чӣ кор кунем? мо чӣ кор бикунем? чӣ хеле шаҳр битем, чӣ хеле тоҷикоро дар пеш дар аз як миллати дигар биган ту ки чӣ миллате гиҷои мо чира шаҳр битем, мо чира нишон битем ки мо ҳамин тоҷико, мо фалон чи, мо ҳамин чиза ба як чизе ки масалан як камтарак изона кашем. чӣ дорем ки мо ҳамин нишон битем ки мо камтарак изона кашем? ягон чизку мо надорем. на фарҳанг дорем, на дин дорем, на санъат дорем, на иқтисод дорем, на дониш дорем, на як ободӣ дорем, ҳичӣ надорем. на гапзанӣ дорем. ай тамоми чизи ҳамин тоҷикои мо тамомаш камбудия. валлоҳ қасам тамомаш камбудия.
ҳатто ҳамун барномаҳои ҳамун оқипадарихшон фарҳангай санъатшонай бировардиян мардума бачи мардума бачи гирифтестанд ба қадами қурбон я денара бировардан дастбайншон иш мекашаишса ина иша усмон ина иша бхаб фарҳангаш ба валлоҳ қасамай ку дар назди афғоно эрониё ку ман шарм мекунам чӣ хел форсиен мега шумо ки худтон мефаҳме ҳамура ғайри шумо дигар миллати форсо афғоно эрониё шуморо намефаҳманд оё чӣ гуфтестанд чӣ мехонанд охи гуҷо бирам ами ай кадом мавзӯ ма кадом чиз мо ами ягон чи я ҳама муҳим пешво дорем бале санъатиш онамухе филмҳои тоҷик филми тоҷикӣ мезанӣ и қадалбаё ба овардагиам даст телевизиони давлатия телевизиони давлатӣ да онаму дубача чӣ ном доранд дусмурод ким дуба се кас аяму ёвонанд хушона бо приколис мегиранд дар телевизиони давлатӣ гапзаниан ёко гарени хулиганы кимчи телевизиони давлатӣ даст сараш додагиам ина тоҷик филми неми фарҳанги тоҷико консертиш қадами қурбон саноатиш нест ҳамаш коррупсия диндориш ай уравата меброя як ҳайвона бироварда ин хариш дора бироварда хоинои хелан хоини хела ояти қуръона овард туғри кард зад дар касе ки мухолиф ҳукумата ояти қуръона ба ҳамун туғриш кард рута сиёҳ ту хиёл мекунӣ мардум та гусаланд ту оят хунdiси худат намефаҳмӣ ки ту чӣ хондиси ояти қуръон дар бораи ким чӣ рафтестай дар бораи амонат рафтестай амонате ки дар бораи амонат аллоҳ оят нозил кардагие ки масалан дар амонат хиёнат накунӣ овар туғриш кард тоҷ дод дар мухолифо задакш ки и тоҷикистон амонати мо будай мо ягон кас амонат айда и тоҷикистон барои мо амонат будастай амонат овард тоҷикистон дар амонат туғрӣ кард зад мардума хоҳим ровард ина мо нагем ку ягон чиза ҳаста кунам тарафдорои ами режими ҳайвони эмомали раҳмон ҳаста ягон касе куна бубура якна шаҳр битак бига ки бубура ина мана шаҳрманда кунам ина ман дурӯғгӯ ина мо русиё ина ма ҳарчи набура мардам бибинанаш бура бига ки турута сиё мекунӣ ман дурӯғ мегум ина бура ҳаста ягон кас ина рои кина қабулш мекунам нест чунки ино забоншон кӯтаҳай тайкуншон тарай ай ҳамиҷа дигар бародаре ки мебинем шумо анҷа бифаҳмем ки тайкунш тарай ё наметонанд ё дар амршон ку дар пахши мустақил ё намеброянд қатъиян мухолиф бишинанд суҳбат бикунанд ҳоло он ки мо як мухолиф як қаториамон ман на сар дорум на ҳизб дорум на ягон гурӯҳ дорум ҳеҷ надорум ман як мухолиф қаториам муқа саводи кали бигем ба кӯчаи гарени саводи хеле зиёдам надорум ман инсони қаториам қатъиян инсони қаторӣ ё наметонанд ки бишинанд оли сари як миз усмона усман айси бураям хеле исбот кунад барои ман ки тнами масалан бутони нем одама мат кадак дошта боши агар далел дошта боши мебура гап мезанӣ ман ки дорум ина бора шумо қаҷи гап занам оно ки надоранд гап намезанам барои қатъия одами инсони қаторӣ вале куҷо бараста ки ба сардоро ба дигаро қатъи ё бутонанд ки бишинанд суҳбат бикунанд
هیچ وقت اینم خیلی الله شویده کو خیلی از جای شرمساریه خیلی کوی جای شرمساریه یک پس بدن یک میلت یک تحقیری یعنی خیلی بدترین تحقیره یا ما نه تنها که از جنوب بگیم روسیه ما دیدگیم همین کشورهایی که در گرد و نواح ما حتی ایما اوسنا همش ما را سرکوب میکنن همش ما را تحقیر میکنن برای چی؟ برای که ما پیشوا داریم چون این پیشوا اینم خیلی رفتار میشه در این مرحله سوال لازم نیست قبضم باید باشی بله در این مرحله سعودی چی هم لازم نیست فقط گپ زدن در کارای فقط دعوا کردن در کارای فقط حق خود طلب کردن در کارای کسی که همین درد احساس نمیکنه کو یک برادر توجیکی که احساس نمیکنه کو اما انسان من این گپ مکو با تمام توجیکا میگم توجیکای روسیه توجیکای روسیه توجیکای همه توجیکای اروپا توجیکای همه امریکا و کانادا توجیکای تمام روی دنیا با توجیکای تمام روی دنیا گفتنیم که کسی که اینمی را میبینه و جرأت نمیکنه برای بگه که چی با توجیک کنلیج میکنن چی با جوانی توجیک سرش در روی زمین در روی پل در تای برسی دیگر ملت نمیتونه گفته کو والله قسم چی علیم باشین چی یک قسم در پاکستان و هندوستان و ایران خوندگی دینداره دایوسترینش با همین دیندارا شمایی کسی که رفتگی خوندگی کو ترد کردگی گازدانه میتونه کو ای همه دایوسی سختش همین شمایی کسی که رفتگی با خوندگی و جرأت نمیکنی که برای گپ بزنی کو ای ناموس رو دفاع بکنی کو بدبختترین دایوس شمایی چی در الله نمیبخشد شرک بعد دایوس بدانه دیگه هر جنایتی که انسان در روی دینو بکنه الله او را میبخشه بعد چی گناهی بکنه در دوزخ به قدر گناهش میسوزونش دوباره برمیگردونش به بیشتر نه که بیناموسه دایوسه در آن پیشداقی جنت نویس که انتی حرام علی دایوس تو برای دایوسا حرامی و این کسی که ناموس نداره که ای زن فرزندش از خاندانش دفاع بکنه هیچ وقت وارد جنت نمیشه چقدر یک شیرمرد در خونه میداره اونا شما برای در پیش زن فرزند اپا داری خواهر داری اوچه داری هم میداره باید که تو هر بگوی تو همین آمده بگن که خیلی فلانی آمد اکاد آمد یا دادرد آمد یا که برادرد آمد بگن با قپن کنی لیچید کنن در بیرون در ناموس دست برسن کجا میمونه دیگه سیاست در جامعه بخته مردک بگوی من مردکم جسور همه آدمی که غیرت داره کو در زندگی یک بار میمره یک بار میزنه کلاپس میزنه یک جا کاش میزنش میمره یا میپرنش یا کوچه میزنش خلاصه اینکه یک بار میمره من مثالتون بیارم مثل عمر علی قواتوف الله رحمت مغفرتش کنه زد زید حکومت
یک بار پراندنش، یک تیر زدن، یک بار مرد، یک بار مرد. کسایی که ترسیدن دبرش چخ نیستودن، دعوت چون کرد ترسیدن دبرش چخ نیستودن، چند بار مردستن. مردن این است که جان تا از روی بگیره تنات بگوی انا تمام مردن های. این بدتر زندگی کردن خودش مردن های. همه زندگی ما خودش همش ترس های. ای توجیکو در تاجیکستان بترس زندگی میکنیم. یگر نگو که حکومت براشته که یگر نگو که ملیسای هیچ نگویش خیلی اومد آزادت پاروندد میوارد ترماش میکنه بچه میکشه اوچه میکشه بوش میکشه دیلون میشه که سخن بگم. در روسیه میایم ای ملیسای ارسو میترسیم. 5 سال هم بیسیم یا حیات زندگیمون گریز ملیسای خمونا ثبت نام کرده با کیم زندگی میکنیم بترس. در قزاقستانش بریم هم خیلی، در اروپاش میم انا میخریم. رادیا اومدگی ای بوندسم بترس زندگی کرده که میگردیم. در یگم جای توجیک خیلی نفس آزاد کشه بگن خیلی یک راهبر باشه چی باشه یگم جای روی دنیا هستم توجیکم خیلی. بالاتر گفت مرا بخونم انشالله. اینمی سیمومی سعیدو دعوت کن کو گپ زدم ایتونه سیمومی سعیدو کیه این سیمومی سعیدو یگون کومنتوشو ندیدم موزی ما در اینجا. سیمومی سعیدو اگر خودش داشته باشه مرحمت بدروی دوایش میکنیم. یکی چی خیلی دوایی میکنیم دوایی دیفیری آزاد نیست های سیمومینا جواب ده نه دوایی شروع کردم سیمومینا برادر کلیل شد. آزاد نیست میگه آزاد من نیست های کسی هسته ناو در اومد آزاد من نرفتش. سیمومی سعید و اگر سیمومی سعید و گفتم من سیوالی دوایی کردم منظرت سیمومی سعید و نوازی بازی میبینیم چه انشالله. این میموری ایگاب زدن برین پیکت کنین در نزد سفارت های روسیه و ما برام برای چی میرم پیکت میکنم؟ برای چی ما میرم پیکت میکنم؟ جا روسیه چی عیب داره؟ بیا اینجا برو صحبت کنیم. این از من دوایت روی میکنم اینجا برو صحبت کنیم. سیمومی سعیدو نه رویت کردم یا برو اینجا برو در بین اون بگو کی کویا برو یا کویا مصلحت کنیم کو روی چوره حل همین مسئله را بیاریم کو چیکار سریع شکل بگیریم که دیگه هم کار نکنه. آزاد تنجه از آزاد خوبه یا با فکر ما که نمی برویان یا همو یا نش میزنن تموم.
این масъала ман бурам дар пеши сафоратхонаи Русия пикет бикунам ё митинг бикунам. ма барои чӣ бурам дар пеши сафоратхонаи Русия бикунам? Агар ман медидим ки як шаҳрванди Русия масалан мебуряд бибинем дар ҳамин ҷай, ман бихезим бигӯм ки ин шаҳрванд чия, ман шаҳрванд ба шаҳрванд бихезим гап занам. Ин корро дипломатҳо ҳал мекунанд. Ин кор вазифаи як говкалае ки дар пешои тоҷикҳо мегӯянд ку калаш калаи гов, як ҳайвон шикам кашол, як охи як махлуқе ки немешиданӣ, онҳо бояд ин корро ҳал бикунанд. Чунки ин корре ки тоҷикҳоро навҷо кунлиш кардан, ина полисои Русия кардан. Полис коргари куҷа? Коргари ҳукумат, коргари давлат. вазорати корҳои хориҷаи Тоҷикистон, Сироҷдин Асловну ҳайвони буртакӣ, Эҳмои Раҳмон, ина ё бояд ҳал бикунанд. ё бурам бигӯянд ки куҷа биё барои чӣ шаҳрванdoи моро тӣ хеле рафтор кардӣ? И дига ҳеҷ гӯя наметавонам. ҳеҷ гӯя барое ки гузашт, бояд ки илоҷи воқеа пеш аз вуқӯъ мегӯянд, ин бори аввал несте ки дига сари аша бигирӣ. намедонам. дар куҷо омадагӣ будам ба ҳамин саймумин гапам боб рафт. баъд дар бораи чӣ гуфтеста будам? Нанги номус. Дар бораи нанги номус гуфтеста будам. Бале. ҳар касе ки имрӯз рӯзе несте ки чӣ хеле кос дама бародар Ҳусейн гуфта ки барои дифоъ кардан дониши зиёд барои ту лозим неста. лекин дар ин хеле рӯзо ку даъво кардан хеста ҳаққи ҳуқуқи ҳар кас просто ҳамто ҳаққи дифоъ кардан барои ягон диплом дар кор неста, ягон сиёсатмадор будан ҳам дар кор неста. як бор дар амри сар ҳамин тоҷикҳо як бор бедор боша, як бор ним зувонам паш буроварда гуфтанам. дар пеши сафоратхонаи Тоҷикистон дар Россия мегӯяд дар пеши сафоратхонаи Россия бира пикет бикӯ. беномус бира Тоҷикистон бикӯ. қазоқои наврӯзи якшанбе дидем чӣ хел тазовурот кардан. қазоқо метавонанд митинг карда, қирғизо метавонанд, узбако метавонанд, ҳама метавонанд ғайри тоҷико. як бор мебинам рӯзе ки бихезам ҳамин тоҷико зидди ҳукумат, зидди ягон сафорат, зидди корхона, зидди ягон ҷое ки дар Тоҷикистон хитоиҳо меянд заводу фабрикада тоҷика дар дуруни Тоҷикистон кор мефармонад, музди меҳнатша наметавад. дар дохили Тоҷикистон наметавонад ки даъво бикунам. гиҷоб раста ки мо дар хориҷи кишварем. дар дигар масъалаҳо забони тоҷико устухон надорад. мехонам як кас агар бинад ки як духтара як занака як кас таҷовуз кард, қатъиян марда қапиданаш, ё як духтари тоҷика дар Россия қапидан ки қапиданаш ки қатъи дар фоҳишагӣ, ё саша Москва дидан ки кумтае ки естай, тамоми каналода мебинӣ парафтанаш. арабе фарқ намекунад бо буромадаи шарқ зоистай, бо баъзош мубодисtan ҳукмуш даристай. ҳукмуш кардистай, аз тариқи исломӣ ҳукмуш кардистай. метонам ин тараф ки тобитӣ биё гумуш кӯ.
خیلی جای شرمساری، خیلی جای بیناموسی که ما بسیم نگاه کنیم. امروز نوبت مردکا بود، مردکا را کنیچ کردن. همین خاموشی ما با والله قسم کو چه خیلی گفته بودم که روزش میشه که توجیه کنم که در پوبلیکا دا کنیچ میکنم کو امروز کدام با روزش میشه که زنهای ما را کنیم که در پوبلیکا هم خیلی گلی میکنم میپرتویم، اوریون لیچو میکنم میپرتویم. این من نمیگم که ما پیش بینم و پیش بینم، این تجربه حیاتی میگه. همه چیز اوهسته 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 میره و بالا را اگر حسین چند بار شروع کردی دوید ما دوید اشرو حسین و افیر ما کردستم نشیده است. سایوالی نه کی بود؟ صمیمی بودم. نه او نیست. او قبول نمیکنم. او هم یک سنگ میزنن و میخوام میرم. چند مینوت چی؟ یا بر کامنتار رو میخونم دیگه تمام صحبت هم اخم میکنم. توکلش به خدا. گپ نیست زنده بود. این وظیفه وزارتی کار خارجی میباشه. بله وظیفه او وزارت کار خارجی یا در ایجاد توجیکا مردکا توجیکا کنون میکنه پارتیان و در پارلمان چی بحث میره و بحثی که گو ای زوت ای اولاد مسئله گو چی اینه خیلی مسئله رو بحث میکنن پارلمان توجیکستان. اینه خیلی قانون قبول میکنن با یک قانونی که درباره ظلم کردن ملت توجیک تمام دیگه یا درباره که یک سطح زندگی مردم بهبود کنن یک پیشرو بودی کنن نه یا فقط در همیشه بحث میکنن. صبر از چی کامپیوتر زنگ میزنم. بخدا یک ملت او را بود در رسانه‌هاش نشر کردن تمامی ملت ما را میبینه که توجیکا جوانای توجیک با روش نمیبینه خیرشان موندگی که دو سوار کنده که زدگی نم چایی سودگی هم بخدا برای اگم نهیتاجه با اگم بلانوشنا برای خطونا سرازیر کنه و فقط وانه همه توجیکا کوردو دولت ندارن. کوردو هم خیلی مناسبت هم خیلی معاملهشون نمیکنن. کوردوی که دولت ندارن سیگانو دولت ندارن هم قطعا هم خیلی مناسبت معامله نمیکنن. یک ملتی که پیشوا داره، یک ملتی که قهرمان داره، لیدر ناتسیا میگن در اخبار روسشون لیدر ناتسیا уважаемые мали гокала لیدر ناتسیا چی لیدری کرده باشه ای؟ این که از طرف بینی لیدری با فکر ما همون لیدر میشه و خیلی همون در زندانی وعده دادن کشتین در خوجان کشتین در بدخشان کشتین همون لیدری میشه. در اون ویدیو رسیدن که تو رو تصیح میکنی چیه آمادامی که دروغ بود گپای من دروغ بود برای چی شما در تمامی در توالتو کامرا سختترین نظام سختترین در زندانی وحدت های کامرا کو ثبت نوارا کو که چخیل اوشوب سر زد کو ویدیوش برای مردم نشان بتین اخی اونو خیلی در توجیکستان و قتال تون میکنن قتال توجیکا را
بعد کجا قدر قیمت ما میمونه که یک ملت دیگه ما را احترام بکنه. بله باز ما شریک استراتژی روشیم. با ما شریک استراتژی روسیه ایم، پارتنر شیم. پارتنر را پولنی چقدر پاورتیستن. یک چیز دیگه ما باید نام دایدون زد. اونا جوانه زدک دادروی شکری ماشینکه چی دا دستش غراج دا بود سروش پریخون مرد و ماشیگون نامدگیه. ملتی که پیشوا داره، ملتی که پیشوا داره جسد شهرونداش ماها در سردخانه کشاره دیگه میسته. ماهاش قطعی یک مرده را میدونم 45 روز شده در سردخانه روسیه در مرده 45 روز شده قریب مونده بود که علاو میزدن مرده را میبروین زورا میکنه بچه پل جمع کنه مرده توجیک روی کنن زدگی تی تی پی. حکومت اگه جای دولت اگه جای در زندگی من ما را کنیش کن سویبی کن نتونه بکشن ما مرده ما را سویبی کن نتونه. پس برای ما چی در کره همین حکومت، همین رژیم، همین حکومت، همین وزارت چی در کره، همین کلغه و سیمومالی پدرنالت چی در کره ما دا. مونده شدم. اگه sen نباید روی کسیم نجیه سر خویا بردی روی که اگه برای که ما دسته برشید نشیده ایسته بشه نشه قدیم مردم خداحافظی کنیم. خیلی عصبون جو شما نیست یکم علاقه یکم لینه مستقل نیست که همین وزارت کروی داخل تاجیکستان در علاقه برام یا وزارت کروی خارجه در علاقه برام سیروژین اصلی فی بزا یا قدی برام گاب بزنم یا که اون رمضان رحمی فیا قشقورا اونورا نمیو خاطی یک میگم برام در علاقه یکم لینه مستقل ندارن یا که بروی در علاقه یا دیل مخولی کنم. عجیب نمیدونم مکان اینا با ما اینا با اینا خب سلام علیکم. یک بار علیکم السلام و رحمت الله. من بسیار کوشش کردم روزی از پلنشت زنگ بزنم نشد، تلفنم ضریت نداشت. از کامپیوتر کوشش کردم در اینجا همو فونکسیا نداشته. انا مسئله امی سفارتخانه ها را گپ زدی وزارت کارهای خارجه. اصلا سفارتخانه ها یا همه شرف دارن به وزارت کارهای خارجه. باید در تمام بگیم که هر یک مشکلاتی شهروندان سفارتخانه اولین درجه باید همین اقدام بکنه در این خیلی مشکلاتو. یکی متاسفانه سفارتخانه های ما همش بیزنس شدگی، همش برای خاطر اونمو وزرشین نرودی نه به خاطر امور فروختن یا که برای خاطر پاسپورت فروختن خدا میگن که یا آدم پاسپورتش گم کنه که بیا یا که ورقی جناتی بگیره یا که یگون پاسپورت بگیره. اینا همش همین چیزایی که از نرخ دولتی خودش 10 مرتبه بالاتر به شهروندای تاجیکستان فروخته میشوند. این در حالتی که سفارتخانه ها مسئولیت دارن.
چند وقت پیش در آلمان یک دخترک مرد کو دنیا و بله. داره همش آوازه گرفتن که انا پول جمع کردن در کره بردن در کره اونجا آلمان یا لکه چشون بگم میگن که این مقصد کل ای همو گرزوز جو منظوری گپی ما بود که از امریکا و از آلمان و از تقریبا همه جا همین گپا برآمدن که هم یا بلو کنین همین دخترک اون یک بلوگر دیگه برآمد گفت که انا ما رفتم دیدمش خلاصه پول جمع کردن روان کردن در خیلیو ببین اما اروپا همه را در اشیاء مخالفت زدگیان سفارتخانه توی همه تاجیکستان در برلین یگون کمک برای تاجیکان هم میکنه اون هم بچه که نه اون کورکنی ای جوری مای رحمان اومدگی در درو ماشین زدگی دیدی دستش خیلی دریدگی خیلی دستش پول همه شکستگی و گوشت زدگی بله دیدم برادر اون هم را تو در گیره کسی به مردش بگیرم پول جمع کنیم مردش روی کنی و خیلی ما چی در همین پیشو چی در کوره کم گیبران حتی با توجیکو یوردام کنم روسیه بیارن جای کور بتن توجیکو یوردام کنم مرده را بگیرن روی کنن توجیکو یوردام کنن کسالی شیشه لیچنش کنن یا به خونه را موجرو یوردام کنن همه را موجرو بکنن پس وظیفه حکومت چیه در اینجا درست اصلا باید خود مردم باید یا کم کم باید احساس این چیزا بکنه در غیر این صورت رسول خدا پیش از پیش 1400 سال پیش ما را آگاه کردگی است که اگر شما ظالم گفته نمیتونین یعنی که این جرأت ندارین این قوت ندارین و این غیرت ندارین شکم زمین بهتر است از روی زمین این معنوش میدونی بله شکم زمین بهتر است برای شما از روی زمین و تاجیکی یعنی که به قول ساده مردن شما بهتر است مادامی که پیغمبر هر قومی را که فرق نداره چی مسلمان باشه و یا چی کافر باشه هر قومی که هر ملتی که مثلا ظالم گفته نتونه فرق نداره چی پررب باشه بریگادیر باشه رئیس محله باشه پرزیدنت باشه یعنی هر کسی که این کار کردن نتونه پس مردن یعنی هر احتمال هر مصیبت آمدن بالای تو یعنی هست پس امروز وقتی که ملت ما اگر که ظالم گفته نمیتونن اینها یک روز باید این چیزا باید احساس بکنن بالاخره احساس میکنن مسئله بزرگ مهر یاروف او را ذکر کردی یعنی اوی که رفتن میتینگ کردن البته معلوم است که یک سپیتاکل بازی بوده یگون غیر از اون دیگه یگون چیز دیگه نیست چرا رفتن که در پیش اتحادیه اروپا گفتن که این آدم تروریسته به خاطر که یا زور دارن چند روز پیش انا پرزیدنت بگیم اتحادیه اروپا رفته به تاجیکستان و این مسئله را شاید پیشنهاد کردگی باشه از همین خاطر مادامی که تاجیکستان رو به کاهش پول حکومت تاجیکستان بدون از اینکه ما قیام کنیم نکنیم حکومت خودش هم میخره نابود میشود ما مثلا هم میگیم که تسترک مردم بیدار شوند که چند کسی دیگر از دست نتیم و او برای خاطر بیدار نشدن مردم تمام راه ها را میبنده هر راهی که باشه که برای خاطر بیدار شوی مردم چند روز پیش انا راهبر گروه 24 در برآمدش گفت که قتل کردن که در وحدت قتل کردن برای خاطر دیگر مردم نشون میدن که مردم ببینن که ما اینم خیلی میکشیمتون ترس اکمار ترس یعنی که ما میخواهن که دوباره امو سکوت خاموشی را به دل مردم بر بگردونه و خاطری که مردم روز تا روز رفته و بیدار شده است چند وقت پیش خودت هم میترسیدیم ما هم میترسیدیم اما امروز دیگه از او ترس ها گذشتیم و آهسته ملت هم به همین خیل روز تا روز قدم مونده رفته است هر چی قدره که رحمانوف اگر که هر چی قدره که ظلم کنه همو قدر ملت بیدار شدن میگیره همو یک شاعر از شعر میگه که از ناامیدی ها بسا امید است پایان شب سیاه سفید است من انشالله مطمئن هستم که ملت ما بالاخره بیدار میشوه بعضی وقتا مثلا ما سراسیمه بشیم که مثلا بر وقت دیگ بر وقت جوش بیاید اما انشالله که ناامید نباشیم این کسی که مثلا من گفتم را دعوت که جبهه قتید صحبت کنه یعنی او میگفت که اما سید مومن سیدوف که نمیجه میشینه گپ میزنه اینجا ای لغلق کردن چی فایده برات پیش یگون سفارتخانه انا چی کنین
پیکت کنین یا که میتین کنین ایجا چی فایده خیلی ببین ده تو پیغمبری تو اولیایی تو کی تو یک شهروند عادی خسته دفاع میکنی به اندازه همین قدر خودت اما آدم غیرت داره جرأت داره یک آدمی که شاید نامی خودش نباشه شاید مثلا بگیم که او صورتی بابای برفی را موندگی باشه از همین خاطر من گفتم که اگر او قدر که غیرت داری اگر این قدر که گپایی برای تو معقول نیست گپاش میمعنوان پس ببرو گپای با معنو را کتو بزن کو تو راهنمایی که ما چیکار کنیم که پیش راه همین قتل و کشتار و این همین بدبختی ها و تحقیر و همین زلالت پیش راه چی نبود گرفته شود مسئله گفتی که من سواد ندارم برادر عزیز در مبارزه در دفاع کردن حق خودت این کسایی هستن که در دانشگاه مدینه منوره سعودی عربیه ماجستری و دکترا خلاص کردگیان اما مبارزه خودش یک مکتب دیگر برادر فقط انسان به خاطری که مثلا شأن و شرف خودش پایان نبره سخنهای تحقیرانه یا که سخنهای مثلا گپهای اونا مثلا پیش زن نامشه گرفتن یا که پیش مرد نامشه گرفتن یا که خلاصه گپایی که او آدم قیمتش پایان میاره همین چیزا خودداری شوه در غیر این صورت آدم باید گبزن باشه فقط گبزن باشه انشالله که مردم بالاخره بدور میشوند در اونجا مثلا دیگر آیات بخونی حدیث بخونی کسایی که از تو بیشتر آیات ها رو میدونن کسایی که از تو بیشتر حدیث ها رو میدونن چی به اونو در این مرحله تر نیستن شیشتاگر چندین جا دا میرن خیلی کسایی که دامو اینا خوندگان خارج کشور دینی خوندگان چی پاکستان چی عربی اینجا خوندگان اینکه ای ایزو شکو وقتی که میبینن که ما مثال میدونیم خیلی میشناسن که سیاسیان یکم ترک بحث میره تماما جایش بود که شیشتیم تماما نیم خیلی گپ نزد حتی پرزیدنت طالبی میگفت که نه برای کی او دید که ریاکسیا ما چیکار بود گفت اگر ما هو بگو ما خط میخوام که چه دفاع میکنی چه تا میگوی دین بگو چه اگه چی نمیگوی ایمو شرم شد بخدا برادر عزیز اگر بگوی از نگاه دینی بگوی ما هم دینی خوندگی از نگاه کسایی که مثلا خوندگیان دفاع نمیکنن اونا باید در قدم اول باید در این صف باشن اونها بیشتر سوال و جواب کرده میشوند اینمی ما هم خوندگیم هر چی قدره که فکر کردم هر چی قدره که آیات دیدم و هر چی قدره حدیث دیدم یگون راه به غیر از همین راه ندیدم حضرت علی نسبت قطع کردن دست ظالم یک گپی بسیار مشهور داره میگه که شما یا امر معروف میکنین و نهی عن المنکر میکنین و یا که خداوند بالای شما بدترین شما را میاره منه پاچاه میکنه و او وقت شما بهترین های شما دعا میکنن دعاتو قبول نمیشه به خاطر از بین بردن ظالم دعا نیست راه حل مشکل یک ظالم قطع کردن دست ظالم یعنی مشخصش دعا نیست پیغمبر خدا گفتگی است که امر معروف و نهی عن المنکر اگر ترک بکنین بدترین های شما بالای شما میان مالک میشوند و او وقت میگه که یدعو خیارکم فلا یستجاب لكم فلا یستجاب لهم بهترین های شما دعا میکنن همو بهترین اولیاهاتون نمو ملاهاتون شیخ الحدیثاتون دعا دا میبروین دعاهاتون خدا میگه قبولتون نمیکنم به خاطری که رزق روزی را پیدا کردن راهش خداوند مشخص کردگی است که میره کار میکنی نمیشه که بشینی خداوند رزقت بده بگوی خدا رازقه بشینی در جا بگوی خدا رازقه این آواز دو ملائکه میاد دست یک طبق میگه که قرطا وازدن بگی مشخص راه رزق پیدا کردن انسان باید میخزه میبره کار میکنه یعنی که انسان به خاطر رزقش میبره عذاب میکشه کار میکنه راهی پیدا کردن رزق مشخص شدگیه راهی از بین بردن شرها از بین بردن دست ظالم قطع کردن یا از بین بردن ظالم ها پروردگار راهش مشخص کردگی میگه که لتأمرون بالمعروف مردم به نیکی دعوت میکنین ولا تنهون عن المنکر
از بدی ها مردم میدارین، خاموش بدن در برابر ظلم، خاموش بدن در برابر دزدی، خاموش بدن در برابر زنا، خاموش بدن در برابر شراب نوشی. اینها همش کارهای بدن که باید انسان ها باید ایرا پیش راهش بگیرن. اگر نگیرن، خدا گفت است که ما بالای شماش بدهای شما را میارم مسلط میکنم. به خاطری برای بدها نیاین راهش مشخصه که انسان امر معروف و نهی عن المنکر کنه. و او راهش اینمی است که امروز به طریق رسانه ها، مثلا به طریق پیکت ها، یعنی که این نه تنها فقط مسئولیت ما و تو است، بلکه مسئولیت هر یک شهروند است. او کسی که میگه که اینجا چیکار میکنی گپ میزنی، برادر یک اونجا پیکت که این پیغمبر نیست، ترا پروردگار منتخب کردگی نیست، انتخابات کرده باشه که ایمن عبدالحی باید تو پیکت کنی. دیگرها مسئولیت دارن، دیگرها هم پیش خداوند همون سوالی که تو کرده میشه همون را دیگرها هم کرده میشه. از همون خاطر من گفتم که کو اگر این به منطق گپ میزنه، این به معنا گپ میزنه، کو پس برو راهی خوبش نشون بدی کو چی باید کرد. ولی هم چیکار نه که این خیلی میتونن هم چیکار خداوند گفته یک تو هم هیچ قوم برام تغییر نمی تو زمانی که شما تغییر نتن همین قذافی 40 سال پرزیدنت همو لیبیا بود چی باید قانون را خداوند تغییرش نداد. تو زمانی که قذافی قیام نکردن قذافی نکشتن و نبردن خداوند تغییر نداد. همه کشورهایی که تو زمانی که قیام نکردن نکردن زیر هم ظلم یگم ظلم ای پیش خودش 20 سال ظلم شده باشه بعد 20 سال با آدم خوب شده باشه هیچ ظلمی خیلی نمیشه. تو را شکنش نکنی و ظلم میشه بس نمیکنه یگم دیگرگونی هم نمیشه. آزادی نعمت هست. بله آزادی نعمت هست. انسان ماشین داشته باشه نعمت هست. بله ماشین اگر که در بالای سنگ کلوخ در هر جا های بکنی همو تیزتر ویران میشه و میخیل است. بله ماشین به مسئله های کنی ویران میشه و میخیل است. بله انمو نعمت های. آزادی هم نعمت های. خداوند میگه که ان الله لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسهم. پروردگار در هیچ قوم تغییرات نمیاره تا زمانی که خودشون تغییر نیارن. خداوند در همون ماشین تغییر نمیاره تا زمانی که خود تغییر آورده است. خودت به مسئله هایش میکنی، خودت در راههای خراب هایش میکنی، پس همون را خداوند به حالت خرابی میاره. آزادی نعمت های. همین انسان باید مستحکم بقپه. اگر از ما پیشتر پدرهای ما، اکاهای ما، عمکهای ما یا کلانهای ما اگر همین چیز همین نعمت مستحکم میقبیدن که از دست نمیرفت، همین میموندک. مادام که همین نعمت اینو سستی کردن، بے پروايی کردن، خیلی چی گپ نداره، خیلی چی گپ نداره. همین نعمت این آیت قرآن به این شکل هم ترجمه میشود. خدا تغییر نمیاره. خدا اون نعمت آزادی را از شما نمیگیره تا زمانی که خودتون به اهمیتی میکنین، گرفتن میگیره دیگه از یک برش. اصلا شما خودتون از دست دادین، شما سست قپیدین آزادی را. از همین خاطر ملت ما و شما هم شاید منتظر باشن که کدام وقت کدام روز یگون گروه بیاید، مثلا بیا سر مولالا کنه که آ تاجیکای اکی بیچاره‌های اینا ما آمدیم در سر اسبیم، اینا پول زره پوشیم میدرویم ایالا و میریم ظالمو را میگیریم، بعد میگن که مرحمت که بلا بگذره که اگه مهاجرای بیچاره که یا که مثلا مردم مظلوم تاجیک بیچاره. این تحریر هیچ وقت مردم نباید اجیدت کنه. از ما بین همو خودمون باید اسب سوارا را تشکیل کنیم. خودمون میگذری از بحری زن، میگذری از بحری پدر، میگذری از بحری مادر، میگذری از بحری شیرینی های زندگی، میگذری از بحری آزادی های زندگی، میگذری. راهبر گروه 24 قطعی نسیم انا زندان نشیدن، حاجی عمر زندان نشیده. به همین شکل هر یک انسانی که آزادی خواست رفت زندان چید. این مردم از آزادی ها گذشتن، قربانی ها دادن. امروز هر کسی که قلم بله کشتنشون میگم کشتنشون. امروز هر کسی که با قلم مبارزه میبره او هم در بگم که خانوادهش در شکنجه، یعنی این شکنجه ها را باید انسان تحمل کنه. در غیر این صورت او پروردگار و نعمت از ما میگیره.
بله اما الک هم زن داشت فرزند داشت برای زن فرزندش عزیز بود داد ولی نامور همین خیلی بگیم که پدرهای ما و شما بگیم برای او کسی که مبارزه میبره او را پدرش برای او عزیزه. چند روز پیش یک برادر سوال کرد گفت که همین پدر گفت اگر که مرا نمونه من همین مبارزه را پیش ببرم من مثلا چیکار کنم؟ مثلا شما میگه که خودتون اصلا به همون پدراتون خدمت کردن نمیتونین ولی کجا به ملت خدمت کنین؟ همو کی لایق یک شعر داره که میگه که اون یکی گفت غم بز و بزغاله دیگری گفت وای نمیچی دشت و دمنم که گفت غم میهن رفت. بالا دیگر گفت غم فرزند زنم همین بود که میهن ایدس رفت. بله بله همین میهن از رفت برای پدرای ما گفت اگر نمیشه رفت همین از زمان بود که ملت ما مردم ما خواستن برای خاطر همین زمین برای همین پارچه تاجیکستان و زن فرزند نگفتن. امروز که زن فرزند برای ما شیرین شد. اگر هر یک آدم شما چی فکر میکنه که برای مرا پدر مادر عزیز نبود برای تر عزیز نبود که امروز مثلا در مقابل حکومت گپ میزنیم مثلا اوجا فشارها و شکنجه برادرها را میبرن اونها اجا میگن که بسش کنه ما میگیم نه برادر ما دیگر همین راه انتخاب کردگیم این راهی بس کردن نداره بس کردن خیانت های مادام ما فهمیدیم که حقیقت در کجا های این راه بس کردن غضب خدا بالای ما میاد. از داناکی در چی گذشتگی هم در خیلی اپتم در گذشتگی هم گروهی در اول در دانادا افتم قتل عام میکنن. قتل عام کردن دیگه در قتل قتل عام میکنن. اپتم همین قتل عام میکنن همو من نمیفهمم همین کندش این پرسین اگر که ما خاک ما ایش مانی همون نفرایی که در اونجا کشتن همه یکم شاید سایگرا خونه نبود خیر بدون هر همون برادر داره اپا داره اکا داره خواهر داره دودر داره پدر داره این قدر در اونجا کشتن در خوجان کشتن در بدخشان کشتن با این روزو ساعت همه هفته اکشن یا میگینه هفته هم خیلی پشکا هم بران زندان میکنن همه یکم قوم یکم خش تبور یکم نزدیک ندارن که بگن که برای زن همه دوز نیو میکنی وقتی اخیر ای مردکوی ما رو زنکو با بغیرترم هم زنکو زنی خیلی حکومایلش مثلا او در تاجیکستان شاید بازم طرزش باشن ایشونی سیقیامدین خیش تبارش هم اجده آلمونن یک تاش اعتراض نمیکنه همین کشتنش خیلی نمی کشتنش های نمیره خیش تبارش قریب نیمش ده 4 زن داره 40 بچه داره یک تاش اعتراض نمیکنه آلمان بودگیاش اروپا بودگیاش پس کجا بنالیم از او کسایی که بیچاره اونو طرز دارن اخدو یا بار تصور کن اونم آمرا کسایی میگی که بله بفرما من هم چند بار همین چیز فکر کردم گفتم که او آدم مثلا این خب شهید شد خب از دست دادش رفت خب اینای دیگه رو باقی مونده هاش که اینای زندهاش اعتراض نمیکنین خیر خدا رو شکر که این ما زنده موندیم یا چند روز دیگه ایواد به اشتراک زندگی میکنیم تا وقتی برن ما یا که کشتن یا که چیکار میکنن اون از همون خاطر او کسایی که مثلا او شاید کسی داشته باشن یا نداشته باشن یا که زندگیشون به او درجه اندازه پایان باشه که دیگر همو در پیشی لقمه نان باشن یکی او که کسایی که این همه ایشون سیقیام دینن که خش تبارش در آلمان خودت میشناسیشون اون همو بلوت زندگی میکنن اما را در فکر نمیاد که چی به همونا نبر آمدن اعتراض کنن مقسم حادثاتو از همین خاطر مادامی که یا نمیکنن از دیگر ما چی گله کنیم نه که به هر صورت هیچ چیز ختم شونده است برادر هیچ چیز ختم شونده است این کسی که مثلا امروز میبره از رحمانوف دفاع میکنه کو نرن بیان اینجا پرمای فیر گپ زنن زور دارن که او قدر حقا او حکومت بگیم او برای پیشواشون میبرن قرآن شو گپی پیشوا شدگیه قبله شو پیشوا شدگیه تاجیکستان برای اونا را پیشوا شدگیه سرزمین پیشوا شدگیه مقدسات پیشوا شدگیه کو نرا یک آدمش زنده به چهره آشکار ببرن یا یه خیل ببرن گپ زنن من مطمئن هستم که بسته همو تاجیکستان اگر طرفدار رحمانوف جمع کنی زور یک گپی تر ندارن در دم نفس در میگیرن و خاطری نیست دلیل ندارن نمیتونن گپ زده اونا جرأت شجاعتی گپ زدن ندارن این راه خیلی خطرناکه برادر نمیشه که او داخل تاجیکستان است اگر روز زندان رو با فیسبوکی ای چت فلان کنم خواهر فلان کنم این افیر در فقرات نه میبروی اثبات میکنی تمام
حقارت پیش نمیره اجازه. اگر همون طرفدارای رحمانوف اگر چی در صدای مردم، چی در زیلا، چی در هر که جای باشی مثلا ببینی فقط غیر از دشنام اینم گپای تحقیر اخلاق دیدی در همین در یوتیوب ده اما آخرین ویدیو کردم برای زندان 1000 تا کامنت زیاد گیر هم یک خیلی بسیار حقارت هم هست. ما هم رقم تلفن موندگی میگم که گفتم این رقم تلفن ما در این رقم تلفن ده واتساپ ایمو وایبر اینا بفرستم فیسبوک قتی ببرو علاقه زنده ده ببرو صحبت بکن در کامنت حقارت نکن اونو قجرات داره که نوش یا فکر کیم چیا تفر نیست اگر حقارت نکنه تموم ما جرات فقط نمیکنه از رقم تمام بزنم کسایی که ما از تمام کسایی که در همه راهی مبارزه برآمدگیان چی وابسته چی ربط دارن به حرکت گروه 24 چی ندارن ما از همه اینا خواهش میکنم که در صحبت ها همیشه باید انا خاصتا اصلا تأخیر نباشه بعدا صحبت ها باید گپی مثلا پیش زن پیش مرد قفای مرد یا گرفتن نشوه به خاطری مثلا بگو که اونمو این تاجیکا را در روسیه گرفتن ازاراشون دروندن نمی تا همو شرمگاه هاشو میتوه یعنی با این نمود سخن گفتن امرو او که مثلا یک تو میگوی بله انشالله امرو یک چیزی من نفهمیدم چه او امو قفاش همش سرخه او را باید سوزوندگی یعنی که زنگ نه چی ورا شاید شکنجه کردگی باشن شاید زدگی باشن از همه خاطر او خیلی میتوه انا برای همین خاطر مثلا برادرایی که چی میبرن همه مبارزه میبرن او در سخناشون همه چیز نباشه مطمئن باش برادر مطمئن باش این راهی ما بالاخره ما میریم کامیاب میشیم چرا او کسان نمیان پرمای فرقتی ما و شما ببرن صحبت کنن چی به خاطری که اونها از حکومت امروزه یکمش که اونها انا باوری ندارن دیم که اونها مخالفت به عقیده و به فکر ما ندارن اونها کی نمیخواد که تاجیکستان در آزادی باشه کی نمیخواد تاجیکستان در جای کار باشه کی نمیخواد که تاجیکستان به مثل دیگر کشورها پیشرفته باشه اونها به عقیده های ما مخالفت ندارن اونها پراست به خودمون مخالفت دارن بله او عادت تاجیکای همو چخیره که یک از کودکیش نمیشه میگه که نمی چیزا دست نراز که میگذد یا میخرد یا مورد هم توریکشون هم خیلی کردگن که همه هر کسی که زیدی همه این پدر ملت از این پدر ملت که هر کسی هر چی گفت او آدم خوینه هر نداره همین مقاومت کرد او آدم خوینه او آدم دشمنه او آدم وطن فروشه برای خودش گفته است خوین میگه مامی خوین چی معنی داره خودش نمیدونه چی گفته است خیلی تو خوین وطن فروش و خیلی من جو که من خوین امر تو با همه از زبان اودی بفهمم خوین یعنی چی چیکار آدم بکنه که خوین میشه خیلی شما خوینی ببین انا در نظام های دیکتاتوری فرعون نمرود اینها نظام های دیکتاتوری بودن که قرآن اومد اونا را از بین برد و نظام دموکراتی هم برای خاطر از بین بردن دیکتاتورها پیدا شدگیه فهمیدی یعنی که اینها هم نمیخواه که یک آدم بالای کسی دیگه فکر خودش تحمیل کنه مجبورم میگه که با مطابق گفته ما باید زندگی کنی این نمود فکرها را در کشورهای اروپایی خاصتا کشورهای دموکراتی انا اینو این چیزا از بین برده میشوند و از جمله همین یک مادامی که این چیزا که دیکتاتور میخواد تحمیل کنه اولین درجه نظام دموکراتی میخواد از بین کی را ببره دیکتاتور را ببره قرآن هم به همین شکل اومد موسی را روان نکرد خداوند برای خاطر از بین بردن انا فرعون ببین امروز بچه‌ها میگن که مثلا مردم میگن که خیلی میگه خوین نمیدونم چیه خیلی میگم شما خوینین مردم اول خودش که مردم بی سواده بله سواد نداره ایرا حکومت آورد برق کشتن برای چیه نور در یک خانه نباشه وقتی خواندن کم داری دیگر در سحر میخیزی ای پشتی کار باری شب باید یک کتاب بخونی یک درس تیار کنی خاصتا مردم دهات از امو شهر بیرون فقط سویتوش کشتگی هم زمانی که نور از ما گرفته میشوه فرصت خواندن برای ما کم میشوه یه از بین بردن علم برادر شاید مردم ایجا فکر نکنن فرعون وقتی که یک دقیقه فرعون
فرعون زمانی که بالای مردمش تسلط کرد، خدا گفت که در قرآن در نسبت فرعون که فاستخف قومه، قومش به علم ساخته، قومش یعنی کم درک ساخته، مردمش به احساس ساخته. آدم به احساس به علم باشه درک نمیکنه اونا این چیزا رو نمی باز ما اگر گپ میزنیم از برای وطن خیلی دیگه اونا همین چیه همین دست همین تکه بگو که یا تاجیک در پشتم یک فوتبالکا یا تاجیک باشه، موهات در بالای گوشات فرامادگی باشن، این همین مایکت تنگ باشه و شیمی سیگارت که بپوشی و خلاص یا تاجیک. ماشینای بالونای ماشین شیراکی باشن یا تاجیک. او احساس وطن دوستی رو ندارن. فرعون به خود فرعون مردمش به علم ساخته، بعد آسان شده برای او را بگیم که انا بله داره کدانش آسان میشه به علم را. ای چیه بچه یک اینا یا بریگادیر میام یا روتا را میخزونه چی به بیسوادن مردم بیسوادن همو خواندگیش هم بیسوادای حالی که خواندگی مثلا پرای ختم کردگی همو خواندگیش هم اومدگی دیپلم خریدگی زچوتکر با پول گرفتگی اومدگی راسیه دا یا تاکسی میزنه یا کی در یک استرویکا کار میکنه. یعنی سواد کمه. این اصلا خاص خودشون نیست. این همو طبیعت همو ماحول هر جایی که مثلا بود با پول کار حل میشید. فهمیدی؟ از همه خاطر انا بسیار خوب بود صحبتات نسبت چی من قضیه خوب بود. ما میخواستم که اگه خودت مثلا بگیم یک چهره انا یگان مسئول نیست یگان مسئولیت نداری، از همه خاطر خواستم کسایی که خطا میبینن مخالفت اگر میکنن ولی که مثلا کم یک آدم فقط مخالفت کردن او کسایی که خودت میبینن میگم اگر مرد باشن با چهره آشکار ببروی چی با چهره آشکار نمیبروی برای خاطر که از حکومت باوری نداره میدونه که زمان میشه و حکومت از بین میره و شما این چیزو میمونه آخه ثبت میمونه چی جواب میگویی؟ او همون چی خیلی که میگن تفریقه میدوزی او تفریقه را چون میدوزن فقط همتا کمیتریو و همون چی اکانتو فیکیشون هم یکم چی مینویسن میرن برای که برای یک چیز آخه برآمدن در صحنه گپ زدن تو باید که دلیل داشته باشی. امیر رحمان 28 سالش پرزیدنت تاجیکستان یگم بار هم آدم پخش مستقل سر بده یا بر افیر سر بده در تلویزیون دعوت تاجیکستان مرحمت مردم کامنت برایسته یک چی بوده بسته کامنت را بگه که نمی رحمانوف نمی خیلی کامنت گفتیسه نمی آیلا در پخش مستقیم سمردم که سوال جواب کنه 28 سال شد یک بار کدگی نیست برای چی نمیکنه مردم کشوری و ملت ایران انتخاب کرده این 98% طرفدار داره یا بار کدی مردم صحبت آزاد داره مردم نه نکرده نه نداره واقعا. خلاصه برادر عزیز جواب داره میت سوال را وسط فقط ما همه را خواستم بگم که در هر جایی که صحبت میکنید صحبتاتون باید انا در صحبتو باید کوشش کنین که نشوه که اونمو نقطه ضعف دشمن همیشه اونمو گپ میکنه. من راستی کم ترک دشمن همیشه احساساتی میشم میدونم مثلا من میدونم که شما را درک میکنم احساساتی میشین مثلا نسبتی کسایی که ملاهای خوندگی ان اونا اول در قدم اول اونا مسئولیت دارن که باید ببرن این راه بگیرن. اونا کسایی هستن که پیش پروردگار اول درجه اونا سوال کرده میشون و من خودم از جمله همو کسایی که در همو جا خوندگی هستم. از همو خاطر دیگه وقتی که دیدم دیگه یگان راه نیست و خدا نه قرآن نه حدیث نه بگیم که اجماع نه قیاس یگان چیز نیافتم که بگه که خیلی یگان همجا یگان بهانه بیاوی نیست. یگان بهانه نیست. فقط یگانه اینمی ترس که مردم نمیتونن گپ زدن. باز اگر مردم باوری داشتن باشن که این همی 40% همی حکومت رحمانوف از بین رفته شده است کو این مرحمت ببین نوبتت میرسه در این افیرو یا اوداری سخت امور امی میگه برادر عبدالله همون روزای گپ میزدی کو ما گرینی طرف دورید میکردم ولی وقت ساعتش چیزا میاد مردم آرزو میکنن قطعی یه بار سلام کنن میگه هم بچهای اون سیتورهای پیشن یاد میگه اما اول میگه ما میگیم که همین مردم همه بگیم همین
удари вазмина зарбаи вазмина ҳамин муллаҳо заданд моро. نه به Моро هر асаслан صورت مثلا даъматчиё این моро طرح хундан гуфтанд ки масалан ини масалан аҳодисо ва тамоми чиза ана ғайрат ашурат дигар чӣ гуфтанд. Вақте ки ҳукумат болошон иқдом гирифт ё ҳам хеле партофта мегирехтанд یک خاموش دقیقه برادر بودند. یک دقیقه میگم برادر در این راه ما نباید مشخص کنیم و ملامت کنیم یک گروه خاصه. مثلا بگو که اینا بسیارتر ما را همین ملاها کردگیان، یا که مثلا بگو بسیارتر ما را همین حقوق دانا کردگیان، بسیارتر ما را مثلا مخالفایی که پیش بدن اونا کردن. نه، در عموم حکومت برنامه داشته که ملاها را هم ساخته، ادوکات هم ساخته، ولی چیکار که کرده؟ ولی چیکار جمع کردن گرفتن او به ملاها چی ربط داشته؟ یعنی اونا هم بگیم که زندگی عادی داشتن، شاید یگوتش و وابشه در عمرش نماز خوندگی نباشه، نه که اونا هم ولی تپلیدش جمع کردن کن. برای همین خاطر مثلا تو وقتی که ما مشخص میکنیم میگیم که همین ملاها مرایت کردن کن، او کسی که یک کم تر شوق و رغبت در دین داره او را نه او بگیم ایگه برای او سخت میرسه، یک ذوق دینی داره او سخت میرسه که مقصد هم چی هم فقط هم ملاها را میگن شما چی ملاها را میگن. خب خیلی ادوکاتاشو کی کردن؟ ادوکاتا را مشخص کردن که این ادوکات بزرگمی یاروف امروز در داخل زندان و همین شکل چند ادوکات دیگر در داخل زندان اینا را کی کردن؟ ایوش هم ملاها کردن. برای همین خاطر حکومت کوشش کرد که ملاهای خودش بسازه، ادوکاتای خودش بسازه. در این قصال انا یا خاموش نایستادن، اما به همون برنامه ها ایراد ممی زیر پرده ای کار کردن. فقط همین قبط که سستی و به اهمیت دادنی اما سابق آدمایی که سیاستمدار بدن یا مخالفی میدن اونا سستی کردن. به هر صورت برای ما یک درس باید باشه این چیز. اونها را باید نباید ملامت کنیم. اونها شاید صادقانه میخواستن که خاموش باشن که یگون جنگ نشوه، فتنه نشوه، اما از این خاموشی حکومت استفاده کرد. نه که باز همو کسایی که از بین رفتن کشته شدن زندان دن، امروز حکومت خوش است که او را از بین بردن. انقلاب همیشه فرزند خودش تولد میکنه. ترا کدام اولادت مخالف بود؟ هیچ کدام. یگان اولادت مخالف نبود چی با که تو پیدا شده از مابین خانتون؟ همه شاک در غلطیدگی یازی پیدا شدگی. چرا که ما با انقلاب فرزند خودش پیدا میکنه؟ از ما کی بده؟ کسی نبده. نگی انقلاب فرزندای خودش پیدا میکنه. این خداوند در قلب هر یک انسان همو محبت وطن، محبت ملت، همه چیزا رو خودش میدوزه. از مابین انتخاب میکنه. از همین خاطر ایش هم در راه سیاست وقتی که انسان میبروید نباید مشخص کنه یگان گروه. مثلا بعضی وقتا دیگر مبارزان میبروین مذمت میکنن، ملامت میکنن که انا اینمی ملاها. یعنی که امروز خب خیلی من وقت زیاد گرفتم برادر عزیز، تشکر. اگه بجای که تو صحبت کنی نما صحبت کردم. خیلی بهترین شد و نور علی نور شد. از همین خاطر بعدا کامنت ها هم انسان بعد چی میکنه؟ اگر که انسان اهمیت با کامنت ها بتیه، دشنام ها و تحقیر ها مدن میگیره، بعد همو فکر پریشان میکنه. مثلا دو باره که من نوشتم الکی پاوزه کردی و همو گپ تگم کردی. از همین خاطر انسان وقتی که یک موضوع مشخص میکنه صحبت بکنه، همو موضوع بگی رفتن بگی. یکی هر کسی که مخالفت میکنه بگین که مثلا من کامنت شما رو نمیخونم. هر کسی که مخالفه مرحمت این همین دعوت کردین بالا میارمتون، مستقیما با دلیل مرا اثبات بکنین بگناه بودن حکومت رحمانوف. نمیتونه، یگان کس نمیتونه. ندارن در مابین خیلی مردی با جرأت ندارن. هم دخترک که در ترکیه برومد برای رحمانوف یک شعر خوند، اما بهتره همی بچه‌اش ده. این هم اینا مثلا بعضی مخالفینی که در زیلو میبروین گپ میزنن با نام میشناسن. شما هم نامش میگیری میشناسنش، میگن اینا او کانال اینا ای کانال. یگان کس ندیده است نمیشناسش، همش یه علامت سوال. نه که اما آوازش همه قدر شناس شدگن که هم آوازش بشنون میفهمنش که نمی آدم نمو با همه لیچکا مشهورای. اونا میگم هم دخترک با همو قدر مخالفتش مورا مخالفت کردگی، میگم والا گفتی هم افغانا نوش جانت.
بله نر بله واره من برمادی، می‌دونم. نر واره برمادی یا خصلت خوب داره که آشکار برمادی در مقابل ما. بله اینه برماده در مقابل تو، این می یا کمین داد یا گازیده برفته. تا نر باشی، تا اگر مرد باشی، او قدر دلت برای وطنت بسوزه، او قدر غم ملت بخری. ما اگر مردم در فتنه میدازیم، ما اگر مردم راهگم میکنیم، خیلی با چهره آشکار ببرو مردم بفهمون که نه راهگم کارتون میکنن که شما راهگم بزنید. کو ببرو روی مردم رنگ ما بفهمون، نمیتونن، ندارن دم بینشون. همون تاجیکستان رفتگی در ای طرف رحمانوف با هم آدمای گروه 24 گپ میزنه، یا اونم مهربان گپ میزنه یا فیروری گپ میزنه، دیگه آدم ندارن. همون هم کادروی ما. همون کادرای من دوج. خب به هر صورت تشکر زیاد برای قبول کردنت. خوبه مقصد بعضی وقتا خیلی افیرو خوبه. ما هم راستی دیگر انا وقت اختم زیاد گرفتیم. انا میتونی که ما را خط کنی و دوام بتی خودت صحبت اگر که بخواهی. نه ما وقتی با آخرش میرسونم. با آخرش اگر برسونی مثلا در آینده خیلی احساساتی نشده. انشالله خیلی انشالله. ما مگرم که همین یگو موضوع میشه و این موضوع رو ما یه هفته بعد جگه آزانم به کمتر آرامم. ده سه روز اولش خیلی اگر دربارش یگو جگه آزانم کمتر کنترل کنی قینه. اما آدم این مبارز همه خیلی ولی اگه این شب آرام خوب میشه. او انا که دو کفش میگیری گفت گفتی تمام. یا بعد گفت مزه میگوی. مسئولیت تا پیش پروردگار ادا کردی، از همه خاطر قلبت سکون پیدا کرد. بخدا تو یگو تو انمی بگنی آرام نمیشه. نمیتونی گپ بزن، میکفی هر روز هم میگه ایچی روزه ایچی روزه ایچی گپه ایچی گپه. تو یه بار میبروی همی درونی دلت در مردم میگوی کدمش که گرفت خپید قبول کردمو انا گپوتا خوب کدمی که نکرد مثلا خودت احساسی آرامیش میکنی به خاطری که همون مسئولیت خودت برای ادا کردی، مردم فهموندی و گفتی دیگر رو گوش کردن مردم پیشی و دیگه خودش میدونه. خدا نگهدارت خی برادر. اخی الله تشکر میگم زیاد. سلام. سلام علیکم. برادر حسین اشرف بود که برادر دیما کیه بیا خیلی قبول کنم دیما را که ببینیم چی میگه صحبتش معنی کنه صحبت معنی نکنه خداحافظی کردن از بین قطعی مردم هر که ببینیم دیماش دیما کدام روز های چی دیما باشینم برو صحبت کنیم قبول کنم راستی نمیدونم دیما کیه یا گفت اگم با او طرفه ای طرفه پره او والله اعلم من نمیشناسمش خیلی رویش کردم قبول نکردی نه با فکر نکنی که اگر اون مخالفی یا که مخالفای ما بودن ما نتونستیم خدشون آزاده یا طرفدار حکومت بود نه رویش کردم نه انتظار میشم اگر چند سکونتی دیگه قبول کرد قبول نکرد این دیما از قبول نکرد اینا باید بار دیگه دیما خودم دارم اینترست کو ببینیمش کیه دیما نیست بفکرم خب باقی الله نگهبان باشه هر یک ما بردار توجیه که انشاءالله به خاطر الله تماشا کنیم در زیر ویدیو دا ما یوتیوب دا انشاءالله میپرسم ویدیو در زیر یوتیوب فکر عقیداتون رو بنویسین هر چی فکر عقیداتش بنویسین انشاءالله فکری همتون قبول احترام چی خورد میکردگیش چی خورد نمیکردگیش ما انشاءالله کیش کردم شه سخنی بعد نمیگیم و لایک فراموش نکنید سلمان خالقوف بیا خیلی سلمان خالقوف که بود چی میگوی آخر
سخن گفتن دارم. فرما برادر سلمان. سلام علیکم. علیکم سلام. امیدوارم که خوب باشی برادر. تشکر. دیگه شب بسیار خوب بود و فکر کنم صحبت ها طولانی شد. صحبت کنیم چی؟ خیلی صحبت کنیم. خام در کرد بسیار و داد زدم. خام در کرد. خود امی رفتی صحبت های خودت من راستی در امی یوتیوب چرخ می زدم. یک صحبتی حاجی عمر در همون یوتیوب در پیش نظر اومد و تماشا کردم با همون قضیه که همین عین حال در تاجیکستان رخ می‌دهد چی در خارج بسیار ربط داشته. واقعا بسیار یک 7 دقیقه آخرین صحبت هم بود فکر میکنم تاریخ 28 اپریل صحبت کرده بود و پنجم که به شهادتش رساندن. واقعا من خواستم که یک چند نکته در همجا ذکر کنم. زمانی که ایشان یعنی حاجی عمر از همین درد ملت حرف میزد، همین شب و روز گپ میزد، خب یک با تمام خشیر جامعه دعوت میکرد همگی گویا در اقیانوس آرام در شنا بودن، در قصه شنا بود اصلا این چیز. زمانی میگفت که واقعا روز مردم ظلم به درجه زیاد میشود دیگه، چی در داخل چی در خارج، چی زن چی مرد چی کودک، هر کسی که نباشه ظلم به درجه زیاد میشود که دیگه مطمئن باشین که سیر راهی را گرفتن نمیشود. ایده در اقیانوس حرکت میکرد، قسم دیگر در خواب غفلت بود، قسم دیگر در تجارت بود، قسم دیگر میگفت که حاجی عمر این مریض است میگفتن، یعنی که سنگش میزدن شادروان. واقعا بسیار سنگش میزدن. همین چیز تازه از پیش ما برآمد و در فیسبوک هم یک کامنت کردم که نفرایی که امروز برآمدن دعوا میکنه که رحمان و حکومت ظالم است و حکومت دیکتاتوری است، این سخنان را 4 سال پیش براتون میگفتن که مردم متوجه باشین، نگاه کنین چه که هفته بود؟ سال 2012. سال نه 2012. سخنی آخرش منظورم سخنی آخرش است که 2015 بود. آها بله. یعنی که میگفت متوجه باشین که ما در یک فضای قرار میگیریم، بالاخره یک غار در میافتیم که از اونجا برآمدن بسیار دشوار است. کسی گوش نمیکرد، کسی اصلا. واقعا فقط یک ایده خورد جوانان. اما این چیز شد و برای بسیاری ها شاید بسیار دردناک بود. من نمیدونم همه قضیه که چند روز پیش شد که خب مردا را دیگه گرفتن، دیگه لیوانشون را در کردن. مردم ما بسیار مردم احساساتی است، فکر کردن یک چیزی بسیار غمگین بود. اما از این دیده وایدای 5 ساله بسیار دردناکتر بود. او بسیار دردناکتر بود. زنی که چند مدت پیش 70 ساله زنه کارمند پلیس دستش داخل اگر عیب هم شود ازاری او کرد، او بسیار دردناکتر بود. چند روز پیش یک جوان گرفتن همون اولاد مردانگیش کندن پرت افتن، او بسیار دردناک بود. نه دختر دیگه که در تاجیکستان نظامی صد یکمی روسیه دختر گرفتن تجاوز کردن کشتنش. او بعد او در بسیار تاجیکستان غمگین بود. بله دیروز حال خونشون جسداشون سر نشده در زندان کشتن. او درد ملت بود، باید ما از او دفاع میکردیم. وقتی که ما سری راهی او را نگرفتیم دیگه طبیعی است که چرا میگه که من از بیگانگان هرگز ننالم که با من هر چی کار ناشنا کرد. چرا ما باید بریم بگیم که نزد سفارتخانه روسیه بریم دعوا کنیم؟ عیب نیست، شر نیست. زمانی که راهبر کشور شما قدر ندارین، ملت زمانی در داخل تاجیکستان قدر ندارد، به خاطر عبادت سرکوب می شود، به خاطر تجارت سرکوب می شود، به خاطر روسری سرکوب می شود، به خاطر هر فرهنگ و دین و رسم و آیین وقتی سرکوب می شود، گجا میری دنبال سفارت؟ گجا میری از یک پلیس خارج میگی که چرا که حکومت مردم ما را ظلم کردین؟ گجا میری از او دعوا میکنی؟ گجا میری نزد کرمل، نزد امو قصر ملتش که دعوا میکنی؟ او خدر شیر بچه هستین، او خدر جوان هستین، اصلی واقعه را بیاین نزدیکتر ببینیم. سر زدن چونین آفت ها، چونین بدبختی ها که از ما باید ایرا بموزیم.
ما همین زور ما میرسه که ای بیا بریم کو همون نزدیک سفارت بریم شرم نمیدونی نزدیک سفارت خونه روسیه میریم چی میگیرین از او کمتر بکنین پرواز در اقیانوس ها کمتر بکنین اختلاف ها را و دعواها را و یکدیگر را سنگ زدن و یکدیگر را خایدن کمتر بکنین بیاین حل راه ای را بگیرین جمع بشین برین اعتراض در میدان تاجیکستان بکنین بله انشالله دیروز شرم نکرده همین روز رفتن در نزد دفتر اروپا اعتراض کردن آره ما دیدم اخو او یا نمود نشون میدن که اخو جوان دانشجو خیلی چیانده چی مثل هشکات میگن چه خیلی یا گارین یا گاندان یا قانون اهمیت نمیتن مثلا همین تظاهرات در تاجیکستان ممنوع موافق قانون معنی که یا که گاردن قاسم میکنن اطاعت نمیکنن میرن پیشخشون میکنن او استودنت دقیقا یک همون استودنت که به دقیقا یک باهای هم اگزم میشه او پروا یکم چی نداره تو چی رو تصمیم میکنی این امروز اگه مردم بالا هم موندگی عالمو خیلی بگیم شهرشناسا دیگر موندگی چهار دانشجویی که درگاه باهاش مردگی یک چیکم میشینه درگاه یک رول تونه بخوام شکم اسیر کنم میخواد فکری بزرگ میلیارد فهم میکنه نمیشناسه بوفاش نمیشناسه دیگه یا بزرگ میلیارد مدت برای بزرگ میلیارد تروریست یا سرنتین یک اصلا گروهی میکنن که با سال و ماه در خاندان بعضی ها قوه برق نیست یک بار یک تازه امرو اعتراض بکنه که بچه قوه برق یک چیزی طبیعی از دنیا به اون نمیشه ما نداریم اعتراض نمیکنن امروز میروند دنبال یک وکیل دفاع نفری که از حقوق انسان دفاع میکنه باید دعوا بکنه که حکومت اروپا شما این را دستگیری میکنید سروازیر پرزیدنت دانشجو سروازیر نمیشناسه اگه جو بشناسه بزرگ میلیارد که سروازیر ایشون که میگه که چون نمیدونم میگه رحمانش تمام یورا سوال میکنه که احمد دانش کی هست نهمی ماچی روز است روز استقلالیت که اصلا معلومات نداره شرم هم چیزی خوب است من واقعا همین گروه اوانگارد میخوام یک نام دیگه بگذارم دیپلمات های کوچگی به خاطری که دیروز در روسیه یعنی که او جوانای تاجیک بردن با او احوال گذاشتن امروز او سگ بچه‌ها در خیابان اومدن دفاع از چی کرده است یعنی که دیپلمات های کوچگی باید که حکومت رحمانوف این کارها را کنار میگذاشت باید که اولین کاری که میکرد توسط وزارت کارهای خارجه دیپلمات های مخصوص باید با پاشون استاد میشدن این مسئله را میدیدن این مهمتر است یکی در برابر این یا چیکار کردن یا رفتن او فرهنگ بینو او دواره گوره بینو او اخلاقی را بینو او مرده کبیر آخی بعد شکمش دم کردگی اصلا نمیدونی چی دعوا میکنه باور که تمام سناریوهاشون یک هسته کوروی میکنه که هم دی اونا اخی یه روز که زدم در پیش سفارت ایران گزارش زدم ایران که قطعی گریوانی آمریکا قبیدگی کشتار ترامپ قبیدگی کجدی است خیسته که رحمانوف با سر ایران زوری نشان داده است امروز با دوست شده هستم میگم تو آقا میگه تو کوکوی ما هستی بیا من با آقا شد گیرم دوستی ما هستی جوره شیدم یک چیز به ناموسی میگن یک چیز به فرهنگی میگن یعنی که از سیاست دور بودن و از اخلاق انسانی دور بودن هستین دیگر هر کاری که روا ببینیم من واقعا در همون سناریویی که میکشن نزد سفارتخانه ها باور که الان نداره یک برنامه سازی که خوب آماده بکنه خیر بیاین اخی مصلحت بخورید ما مصلحت رو میتیم زحمت بکشیم مشکل نداره میگیم که طرز تظاهرات چگونه است شعارها چگونه باید باشه اخلاق انسانی باید اوجه روا دیده شود من برای مردم باورتون کنم میگیم براتون ما دشمن شما نیستیم مردم اخلا همون گروهی که میبرین ما دشمن هستیم در این حالت واقعا دستگیریتون میکنیم این هم واقعا رسیدن به هدف ما تجربه داریم ما میدونیم چی میتونیم گفت دیگه تجربه یک چیز تجربه میگن باید که میگن که بیا بومو زده من نمیدونم سبب در چی باشه که یا در تماس نمیبرن حدال امکان بسیار این رایگان از همه چیزا ما براتون میگیم که رفتین اولا فرهنگ و آداب و اخلاق انسانی را در اونجا بجا بیارین
فرهنگ دعوا از فرهنگ میکنین، دعوا از رسم و رسوم و آیین میکنین، رفته به نزد یک سفارتخانه خارج یا که یا که دفتر اروپا هست، سازمان ملل، هر چی که نباشه او اصلا مالیت نیست. اونجا نفرای میشینن که دیگه تمامی تاجیکستان زیر کنترل او میمونه، اونجا نظارت میکنن در داخل چی میگذره، فرهنگ این ملت چی است. همون میگروی دعوا میکنی که ما مردمی بسیار اونمود چند روز قبل یک نماینده اروپا رفته بود دیگه گل دسته و رقص بازی را دخترک را پیش بردیم، گفتیم ما بسیار ملت با فرهنگ. اوخی تو پدرسگ نباشی امروز میری دروازه همون را به شطر میزنی بو. عجیب سیاست. دیروز پیشواز گیریم دخترای کسی بیا این کسی بیا ده چقدر پیشواز میگیره. با کادو اول پیرامید هم میکنه، خربزا کادو قدر پیش پیرامید هم میکنه، بعد دخترای توجیه که کرته اطلاس نپوشونه پیش میبره. این اقتصاد چه فرهنگش خربزا که پیرامید هم میکنه. واقعا همین دو تا چیز داره، همین بسیار حرفه‌ای در همین دو حالت. یکی همون خربزه را بالا میکنه، خشوع نامور رو نشانش میده. دیگرش هم متاسفانه باز هم همون زن خواهر مادر ما و شما هست، این هم باز هم بسیار دردناک. از یک وکیل پارلمان میره باید اونجا مسائل سیاسی و مسائل اقتصادی و بحث‌های عمومی جهانی اونجا بروند که می بدبختای ما میبرن به همون سرس فریبش میکنن، بعد به همون خربوزه و سه چهار دختر و گلپوشی به همون سفر کاری خلاص. در حالی که سمی میرزویف که دیروز آمده است، هر یک کشور خارجی که میرود چندین شرطنامه ها خطی برمیگرده، با میلیاردها دلار شرطنامه خارجی خطی برمیگرده. این بدبختای ما هم تاجیکستان بیان اگر کسی با همون گل دسته، اگر که خارج روند با شعار تروریست و اکستریمیست، در همین دو حالت دیگه چی نداره. ده باشی برلین میرزویف قطعی کانسلر و خورد، قطعی پریزیدنت رئیس جمهوری چی آلمان، قطعی تمام کشورهای اروپایی رفته ملاقات کردیسته و خوریسته. این رحمانوف در همی چند ساله که من یاد ندارم که همی اردگان تاجیکستان رفته باشه. میره و به یعنی نزدیکی کشوری یک که سفر دارن. نزدیکه انا سفر که حسن روحانی یگون پرزیدنت کمتر بخواتر هم تاجیکستان رفته. یا تاجیکستان دیدن که دیگه نیسته. میره که رفت تو قرقیزستان رفت گشت اومد، ازبکستان قرقیزستان رفت گشت اومد. دیونه است که میره همون رحمانوف چی کار میکنه، سفری کاری اکثر میره. حیوان حتی حیوان بودن چیگه آزانو. نه، هر یک سفری کاری اصلا در اونجا منفیت های ملت اولین درجه میسته. در هر یک سفری کاری فرق نداره امریکا میری یا که لندن میری، هر جا که میری اولین چیز منفیت های ملی باید باشه. منفیت های ملی که به اینجا رسید بعدا دیگر مسائل. یکی می تایلوق ما منفیت های خودش میگیره، تروریسم و اکستریمیست. تمام. تایلور ما باید چیزیه همه کشور در جلسه میشه و مثال میاد ازبک ایر یا که روس ایر، امریکانس ایر، خیلی چیکار نمون کشور هم هست دیگه. یه حیوان میاد سامون ایر، همه نام دولتش نوشته گه، این نام بچهش نوشته گه. خب دیگه ای همون سیاستی پچو بیمنش اما گفتم خواستم در رفت صحبت دارم راستی من همون نوار دیدم بسیار بسیار عالی ذکر کرده بوده حاجی عمر، واقعا بسیار عالی بسیار عالی. امروز ما دیدیم روزهای اخیر همگی دنداناشون تیز کردگی قدر بالای کشور روسیه و قدر فشار میارن قدر دعوا میکنن، اما در عموم این چیز نیست. در عموم یک بار خودمون باید که سنگ ملامت بزنیم، خودمون باید سرزنش بکنیم که نفری بود که کمرش بسته بود در میدان، کمرش بسته بود، واقعا استاد شده بود، از بحر جانش مالش زنش فرزند زندگی همه چی گذشته بود، استاد شده بود که بیاین مردم از من نه، از مالی من نه، از حقیقتان دفاع کنین. جا بودن. امروز دیگه نه زیایی دیگه قدر داره، نه روزنامه‌نگار قدر داره، نه کدام حزب و کدام حرکت و نه شخصان مستقل نه غیر مستقل، کسی حق نداره دیگه حرف بزنه. فقط یک گروه خورده که از قبیل چاپلوسای محترم یا که دیپلمات‌های کوچکی هستند، دیگه کسی دیگه نیست. باقی وقت زیاد نمیگیرم برادر عبدالحی، نگهبان باشه. ان شاء الله الله نگهبان باشه. ما خداحافظی میکنم. خدا نگهبان. برادر ما سلمان بود، سلمان خالقов.
روی برنامه صدای مردم اما صحبت کرد. یک تقبل کنم میتونم برای که وقت هم زیاد گذشت انشالله یکم صحبت اگر قطعی خد داشته باشم می واتساپ که ایمو وای برم در می رقم در تای صورتمون نگه میتونی زنگ بزنی صحبت کنیم. الو نگهبانتون باشه به خاطر الو ویدیو را کامنت نوشتنتون یاد نرین لایک موندن یاد نبرین. سلام علیکم و رحمت الله.